بیشتر سیکو. برم چای مای بیرو. بال شو. چی گپ است؟ بر چای برید. ای چه قسم رفتار است؟ بال شو، برو چای بر، 24 ساعت نیرز داره. بر. لالا، ای چی وقت چای خوردن است؟ نمی‌بینی که ما درس می‌خوانیم؟ مثل تو خو بیکار نیستیم که 24 ساعت در کوچه باشیم، ما درس ما رو ایلا بدیم که باز میای اینجا میگی چی درس خواندن است. ما چیز کنیم شما درس می‌خوانید؟ برو بلد ما چای برید. باش برو. نگینه جان، حال وقت چای بیار. چای من کار ندارم، برو. اولایگو هستید؟ سلام. سلام. خوب هستین پدر جان، مادر جان؟ خوب باشین. شکر بچه. شکر، خوب هستین. خب بچه، تو چطوری؟ شکر، خوبی. چرا تو گرگومی شدی؟ چیکار شده؟ خوب هستی به نظر؟ آمده قسم رفتار نامنظم داره، کتابچه رو طرف می‌زنه، دسمال رو طرف می‌زنه، میگه شما 24 ساعت سر درس خوندن هستین، برین بر ما چای بیارین. نه کالای میشه، نه چای میره. ساعت چند بچه؟ ساعت 3 بجه بعد از ظهر تو میای چای بیدی؟ تازه از مکتب می‌بینی. خب بچه، ما تو در راه مکتب باشم، یک روز یک دن کتاب در دست تو نیه، یک روز یک دن قلم در جیب تو نیه. تو هوش ننی. قدر بال بال نفر بچه ما، تو بال کتر نشته که تو آقایگان خود پند بدی. هیچ چیز از کارت من گفت نمیشه. هیچ چیز از گفت نمیشه. می‌آمدی بایستگی می‌گفتی، ما بر چای می‌آوریم. تو آمدی. کجایه؟ دیگه کجایه؟ رفت چای بیاره برش. او نگینه. آتی. بودو بینی بچه. سلام آتی. سلام. جور باش بچه. جور رفتی تو درس لگه؟ یعنی لاله غلماغال گل میگه که برو چای بیار. وقت چای خوردن از این معلوم می‌دونه. مورا میا میگه چای بیار، مورا میا میگه چای بیار. آتی، چیز غیبه به سر از دخترو، چیز کار داری تو؟ ما از مکتب آمدم گشنه اولاک بودم، گفتید نمی‌شد. تا چای بیر سر کتاب بالید نمی‌شد. ما خو امروز در مکتب شما بودم، موی سفیدو اونجا جمع شده جلسه بود. گفتم بریم بچه برا کوی کن، ما نمیشم رایی کنم. گفتم امروز نم غیر حاضر، حاضری تم در بند شده. خب تو در کجا بودی امروز دقیقاً؟ ما امروز تعلیم توس خورده رفتم، وقت تو چیده. وقت تو چیده؟ تو از این موتور سرش که ما مکتب مرو. موری تو مخری غب تو پر بیسه می سر آقایگان خو یک غیر غب دیگر جور نی. خب چیز کار کنیم؟ از این خانه من این کس از گفت نمیشه، تمام چیز نمود، نه کالای میشه نه دیگه. نه چای بیره بدلی میت نمیشه، گفت نمیشه. اون کتاب آدم خوبه دیگه که ما تمام چیز شما دایه. کلام الله ششته میشه. ما که من این کس از گفت نمیشه. یعنی ثابت نه. او خو تو گپ دیگه شده دیگه. گپ را گرفت. ما میگیم تو چطور قرتزک نی؟ بچه ما، ما فهمیدم تو دل خاتو تلوسته. دیگه دل آتای نسبت به بچهش بسیار روشنه، نسبت به اولادایش. برادر من، تو دل خاتو تلوسته، لکن وقت خاتو دیت نیه بچه من. بچه من، مگه اول خانه را پر ارزن کو، اوخت فکر زن کو. تو خود تو تا بال مکتبی، خود تو تا بال در سر آتیخ سربری. تو برادر دل تو هوای خاتوک ده، بلده از تو که خاتوک نمور کی نان میده؟ بچه ما خود تر نان بدیم، خواران تر نان بدیم، خاتون تر دیگه دان دیده نمی‌تونیم. بر مرتکه شو بلده پیدا کو، خاتون کو، فهمیدی؟ ما در خدمت تو، اگر ما از تو تلویستیم ده دان میدیم. لکن این رقم نمیشه که تو تا بال خاتو، دل تو خاتو میتیل. تو خو تا بال یک قیله بچه ای. تو خاتون باید رسه بگر قد از وا برادر ساختم زی خواران خیلی زنده کنده بیشی دیگه. قرتزکی داره ای، خدا نگه. تو خاتون خوشحالی که ما بچه پندیدم. رسه بگر برده برو ده سارا کار کو، زحمت کو، بیا که خانه زندگیه. تو زی خانه چه خیلی جور ده بخی. بچه تو تا بال یک قیله یه. برادر، حال که یار هوای خاتون ده. ای امی که خاتور بایر خاتور نگاه می‌کنه. و قرآن خاتور ده هفته دوم تو تا ده خانه تیخ نره. خاتو دو غیر رقم نیه که بر قنجغه یک دنه رفیقی کو، بایر ده خانه رفیقی کو، رفیقی کو، هر وقت که جور نمادی ناله برسون دیگه شی. او تو خونه میشه. اولاد یک آدم مسئولیت داره بچه من. اولاد یک آدم رو که بایر باید نان بده. او برادر خوشحاله که ما اولاد تربیت دو. ما هم تازه متو دومی دستوش دوم. بچه می خاطر که ده خانه بایری مسئولیت داره. نان می‌طلبه، کالا می‌طلبه، خرج می‌طلبه. این قسم مفت نیه خاطر دو. زوری لالا یک انگور ده تاگاه بچه من. ایقه زود هوای خاتو نکن. گیته لاله ما خوبه که اونجا قمچی خورده، یک نفهم کالایش تیاره که چطوره که چیکاره. گیته لاله تو بچه کار منه، زحمت منه. اون خاطر که آورده امور نگاه می‌تونه، نان هم دیده می‌تونه. همی در تو ننگ نیه که تو خاطو کنی بری برار تو نان بده؟ خو اول یکم زندگی از خود خور جور کو، سر پای شو، بعد از او ده فکر خاتو بفتو. تو رو چیز ده خاتو؟ بچه ما ده خانه که ما داده عملی بیا بیشی قد خواران ده خوبی تو را بگی ده قدر و عزت، ای کرتزگ ده ای رزگی به درد نمخوره. الهی خداش دو دنه تاری موی ده ولی لب برش ده فکر نکی. مرتکه اشته دیگه. امی بفهمن خاتو. دفعه دیگه می‌خوام خود کتوک نکنه که بخیر شما رو بزم دنگ گلاشن. جد کن شما. خانه نیه، ترانه یه، ترانه. شما به نان من کار نیدی. صد خاطر گردم من خود نان چی. تو چه رقم کار منی؟ کاربار از تو یک مشخص استه؟ یک کرمک تو تیز قتلی قتلیش نمیگردی، تو خاتو ده کار تیه. خاتو. تو والا جیب آتیخ مخری، تو زبان تو درازه. کدام کار را که تو منی؟ من یال ده کچه برم تا بیگاه پیسه خاطر پرانم. اما صندوق درم که مر پیسه بیه. بچه تو ده کچه چیز کار نکی؟ ده یک روز گله خاطر پرانی. تو دوزینی، راگیرینی. هیچ کاربار از تو معلوم استه؟ چی رقم انډیواله که تو 5-6 لک روپی تو یک دفعه تو رو میده؟ تو چیز کار منی؟ کدام کار را داری؟ کاربار از تو مشخص استه؟ گفتی آتیخ دوزینی؟ ده بین دو دنه قوم خویش که داری تو ریش آتیخ ده کل میدی؟ شما چیز کار دارید دیگه؟ فقط خاطر کن بلده جمعه دیگه. ما ده زندان هم برم پیسه انزور میدیم. تو چی رقم کار منی؟ تو حالش که خرج نمیری، خاتون خو آوردی خرج میری؟ ما خرج برم ده کوره شما بخورم؟ شما کالای دارم شید ما خرج برم؟ یه قدر کالایت کشیشته. ای گپا را نزن. تا یه وقت که قدر مصارف پدر آورده تو استفاده کرده، بیادر ما که پول روان کرده، اینجا آورده کار کرده، پولش مصرف کردی. او چطور است؟ ایت کدام خرج ندادم، من کلا از جیب از خود خوردم. تو از کدام جیب آوردی که تو خو اهل کار خو نیستی که کار کرده باشی، معاش داشته باشی. در کوچه تو چی کار می‌کنی؟ 24 ساعت سر کار میتر کرده روان هستی. او کار است؟ در شما مربوط نمیشه. چرا بر ما مربوط نمیشه؟ وقتی تو بر ما میگی خرج تا نداده نمی‌تونم، خرج از خانه که مربوط کل ما میشه، از او تو استفاده می‌کنی، میری رقم رقم لباس بری جور می‌کنی، در همراه اندوالای در کوچه 24 ساعت چکر زده روان هستی، مصرف می‌کنی، باز چطور گپ میگی؟ از خانه ما هیچ خرج نداده، ما کلا خرج از خود خودم بردم. تو بگو کدام کسب و کار داری که تو خرج آورده باشی که بر خودت مصرف کرده باشی؟ شما کار نیه. او چی کله که تو انداختی؟ 24 ساعت قد ازو کله بدی، قد ازو کله بدی. بچه من گور پیسه میری که از زندان میری، از هر گوری که میری بیر، فهمیدی؟ در ما کار نیه. بلشو، بلشو، برگی، بلشو پیسه، بلشو. دم دینی لعنت. بلشو برو، تو بچه بده پیسه، برو. او اتر چخشو نکن. اولاد تربیه شو، بلشو برو کلکی. کلوا گرشته نمیجی. ما کیته لاله ما خوبه که تمام چیشی پوره، کیته لاله تو موتر پیسه شم پوره، دان سای چرخ می‌خوندی. نه، نه. جمع کن یار. برو چای بری.